بسم اللہ الرحمن الرحیم سورۃ النصر مدنیہ بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح، وقف کے ساتھ والفتح، اذا ذال کو کھینچ کر پڑھنا ہے الف کی وجہ سے، جا اس پر جیم کے اوپر مد ہے، اس کو کھینچ کر پڑھنا ہے، نصر اللہ لام کو پوڑ پڑھنا ہے، والفتح ہا باریک، اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره، وقف کے ساتھ واستغفره، إنه كان توابا، كان توابا، إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق اللہ العظیم.